بدماشی په تیک تاک گنگستران پلاستیکی دی کنجاگان یا بلمورت خون و پوست چه دا سپیدی افغانان خود دست ندی داد منگ ندی پردیدی لیونی دی یا متادی یاد من دا پودری دی دیسر که گا ستب دست من دیسر که گا ننگ دست افغانانو بی عزتی نسو برداشته ولی زما قوم دی و تو اینو بی عزتی از ما زړه زیریږي عاجز یم چې مور مې راته کله دعا وکړي بدن باندې مې شک بیا د باچا غوندې راځي رات لکھو ہم چاند لکھیں گے تم جیل میں ڈالو ہم دیوار پھاند لکھیں گے تم FIR لکھو ہمیں تیار لکھیں گے تم ہمیں قتل کر دو ہم بن کے بھوت لکھیں گے تمہارے قتل کے سارے ثبوت لکھیں گے تمہارے قتل کے سارے ثبوت لکھیں گے تم زمین پہ ظلم لکھ دو آسمان پہ انقلاب لکھا جائے گا بدلنے دو تو نے صرف بازی پلٹی ہے میں زندگی پلٹ دوں گا Sure.